رسول بخش سائين ۽ جيڪي به سائين وارن جا وڏڙا اسان جا وڏڙا هن فاني دنيا مون لڏي ويا، انهن جي روحن کي خصوصتن مرحوم علم دين لاشاري سائين جو ثواب پيش ڪيوسين. مڪر ڍول ڍلو. مڪر ڍول ڍلو، ناتو نماڻيء سين، ڪونهي ڪمينيء جو بگر تو بلو، تنهنجو نانء نلو وٺي ويٺي آهيان. يا الله! اڄوڪي هن صلوات جو واسطو ٿي ۽ امام حسين جي ننڍڙي نياڻي امان معصوم بي بي سڪينه سلام الله عليها جو واسطو ٿي، لک صلوات جو واسطو ٿي مرحوم سائين بابا علم دين لاشاري سائين کي جنت الفردوس ۾ آقا ڪريم جو پاڙو حسن مير حسين جو پڙوس پاڙو غلامي نصيب فرما. او مولا اڄوڪو رحمت الله لاشاري سائين جو خير، بابا غلام رسول لاشاري سائين جو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. او مولا سائين رحمت الله سائين کي، سائين جي سڀني ڀائرن کي، امان وڏي کي، امڙين نياڻين کي، بابا غلام رسول سائين جي ٻچڙن کي هر مشڪلات کان علي اڪبر جو واسطو ٿي پناهه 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 عطا فرماء. جيڪي به لاشاري هن دعا ۾ شريڪ آهن سڀني جا ڏک لاهه سواء غم حسين جي دنيا جي ڏکن غمن کان پناهه عطا فرماء. او مولا! توکي واسطو آ امام حسين جي ننڍڙي نياڻي امان معصوم بي بي سڪينه جو. جڏهن قافلو ڪربلا کان ڪوفي، ڪوفي کان شام پيو وڃي، غور سان ٻڌندين رات به روئيندين، نه ٻڌندين ته هن مهل به نه روئيندين. امان معصوم بي بي سڪينه امام سجاد جي ويجهو آئي، چوڻ لڳي، ڀاء سجاد! شمري کي چئو مون کي طعنا نه ڏي. منهنجي امام سجاد فرمايو، او سڪينه! شمر ڪهڙا طعنا ٿو ڏئي؟ چوڻ لڳي، ڀاء سجاد! مون کي چماٽون هڻي ٿو. چماٽ هڻي وري چوي ٿو، هاڻي سڏ ڪر پنهنجي چاچي عباس کي. او مولا! ان معصوم بي بي سڪينه جو واسطو ٿي سائين رحمت الله لاشاري ۽ هن سائين جي سڄي ڳوٺ کي بخو لاشاري ڳوٺ کي قيامت تائين قيامت تائين آباد فرما. او مولا جيڪي بي اولادي آهن انهن کي جوڙا پٽن جا عطا فرما. جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرما. بي اولادن کي اولاد عطا فرما. بيمارن کي شفا عطا فرما. سڀني جي پوکن ۾ برڪتون ڏي ۽ کجين جا جيڪي کارڪون رکيون ويٺا آهن ان جو اگهه وڌي. حق لال جو پورهيو آ سڀني جي غيبي ظاهري مدد فرما. او مولا جن تي غربت مسڪيني اچي وئي آ امام حسين جو واسطو ٿي انهن جون غربتون مسڪيني دور فرما. او مولا جمله سڀني جو ٻيڙو تار، جيڪي هي ايڪو سائونڊ وارا آيا انهن جا ٻچا گهر آباد فرما، جنهن جنهن رحمت الله سائين کي دعا جي لاء چيو انهن جو ٻيڙو تار، هن سائين لاشاري سائين کي جمله سڀني جي ٻچن گهر وارن کي آباد فرما. محبوب جي ساري امت کي فرقن کان بچاء. او مولا منهنجي هن جماعت ۾ سني شيعا سڀ ڪٺي آهيون، قرآن به فرقي کان منع ٿو ڪري، او مولا هر مومن کي پنهنجي گهر ۾ لک صلوات پڙهائڻ نصيب فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.